اگریچ نوشتہ کار نذیر ناصر. راستیہ ہاندیک من گوتی قلم و تاکہ سرو چیرتوں کہ بدر الرئیسیہ منا دریگا توارکت کے تئی زیارت تے گوشے دلا گر کے جت جیلانی تہا قیدیانی وشترے رو چماباں کہ کسی آہنی چارگا کئے مرچی بدل الرئیسیہ ای وشی حال داد کہ کسی تی چارگا حد کئے من جان ششتو تیار بوتوں پولیسیا جیل دروازک پچ کتو منا ڈننا در کت گاڑیا گن دیگا 5 مردمہ سوار کت جلالیہ بر حیرانتوں کے بارے کئے بیت مرچی کیا منی چارگے ہومان بوتک جلالیہ مزنی دروازگا گوازینک بود ہما کسانی دریگ دیما پولیسا میں نام نوشتہ کتا ما حمد راجی دم کی تچکیا اسٹورت ہما رہا شتیں نیم راہ دگا دم کے راستے نیمگا درت ما حمید راجی دم کا شتیں دروازک پچکوت دا مزنی کوٹیت 10 کرسی ہیرت کرسیانی دیما ششک جتگت کہ آدیما مردم گندگ بوتا ای دیما ما قیدیتیں آدیما قیدیانی مردمتا کہ قیدیانی چارگات کگتا ای کوٹی 10 بکسانی سرا بہرت ہر کسی کشا داری جتگت ہر دے کے مردم کرسیانی سرا نشتا وتی کشے کرسی مردم دیس نکت دیم پا دیما کانچا تو آدیماؤں ہمیں وڑت مردم بازت ہر یک کی گوتی مردمہ گپاہت من چم ہما دیما شانک داتا دا گنداں کاسو مشتا تک ما دستے سرا یکی دمی سلام دات و بچکن دیت ما ہر دو کرسیانی انتظار آئے تھیں کہ یکی پات کیت مانندیں شرین دمانیا پت کرسی حالی بود من ہی دیما نشتوں کاسو ما دیما کرسی سرا نشت بلے ما یکی دمی دست گپ نکتا ما دوینا یکی دمی چارے تو بچکن دیت ٹیبلی ہم میں دیما ہیرا تو سربرا کانچ ہیرا تھی کہ جہلا پچت کانچا مزنی کسانی ٹونگی پیرت ٹونگ کسان کسانتا بلے بازتا کاسو میں دیما ہم ہمیں وڑت ما سرپدت ہیں کہ میں حوازاں یکی دمی سرکنو ہمیں ٹونگا اگانا میں دیم پا دیما مزنی کانچی استے من وتی دیم کو کاسما کو تو دا پا میں کانچے ٹونگانی کر ربو کاسم چطورے من جسکت من شوگراں ہائیے جواب داد تاو چونے اللہ شوگریں حالاں بدے بارے تو ملک و مردم چونا الحمدللہ درست وشو سلامتا ترا درستاں سلام کو تک گشتک شوکت حالاں دیم بدے وعلیکم السلام من وشو سلامتا دگا حیری من ناکو یحییٰ گوما گپ کو تک یحییٰ گشت ما شوکت واسطہ وکیلی داشتک بلے شوکتا بگش توچہ جیلا اپیل بکا من اپیل کو تک انگت جواب نیت کک مات گولین چوک براتو گوہار درست وش سلامتا ہاو آہانی بابتا فکر مکان من حال داتگا شوکتا 2 سالے سزار استک درست وشاں کہ تو مردی کاری کو تک 2 سال ہوں گوزاں تو پدا ہما شوکت بے دیگا تو تکلیف نے اننا میں گورا تکلیفیو کار نیست ایو کا واریوں ایسی تہا وپسیں من بچکن دے تو گوشت آئیے ہم بچکن دے و تارا پریشان مکان من پریشان نیا تو لوگے مردمہ تسلا بھی دے آہنے گما مکان بس تو وطارہ پریشان مکان جیلانی تو کا بادشاہ بند بودتگاں دلا ڈٹ گاں روچاں بگوازین دل ڈٹ دیں تو یا لوگے مردم دلا ہم میارت کہ بلکہ شوکت تکلیفی ماں پریشان نئے من تی واسطہ ورگی پرو ٹاور تک اگاں دیگا چیزیں ضرورتیں بگوش من باندھا کارا اگاں طرف پروٹ گون دیگا چیزیں ضرورت نہیں تئی سنگت نظیر آسپا کاغدے داتک وانے ہاو ترگونے ہاو کاسما کسگا چا کاغد در کو تو پچ کو تو کانچے دیما لچین نظیر آسپا نبشتہ کو تگت وتی کپس حالاں بدے کہ تو چطور وتی روچاں گوازے نگاہے من گو خدا دعا کنا کہ تئی سرا رحم بکند اگاں ترا وہ درست وتی سلامتی حالا روان بدے کہ تئی نیمگا ہچ حال احوال نیست اگاں تئی برات یا مردمی لوگا فون کند کے شوکت وشو سلامتیں گوڑا دل وش بھی پاکستان جمہوری حکومت پرشتگ ووٹانی امکان 3 فروری 1990 ہفتائیں دیگا ہائریں من کاغد وانت کاسما گشتگا ملکا کلوہ کار ہست بگوش من گوش درستاں سلام بدے آہاں بگوش شوکت وشو سلامتیں وطارہ پریشان مکنیت
پدم یکی دمی اجازت کت کاسم وتی رہا شو تو من زندانہ ہت کو اولا ہمک صبح 6 بجہ مارا وابا پات کنک بت ما جاگا صاف کت اب تک یک رندی مارا کارا برتش بلے ہمیں نیما 300 مردم گرک بتگا تو بندتا کہ ایران دستا چلانچات کے گتا پمشکا اماہ کار گرک بت تو میں دراحق بند بت رمضان ہوات رمضان میں 11 بجے ورک بند بت آدھگا ٹیم ہماہت بزنس چپے 3:09 و بیگئے 5 بج رمضان معلم موسیٰ نماز دا تو من ہم نماز گپ تو روچک بتوں معلم موسیٰ آواز انچو وشیں اردیں قرآن وانگا بھی دل گشی چما بند کا آئیے آوازہ گوشت دار ادھا معلم موسیٰ ملائیں مشوق سیٹیں کتابانی ہنچارے جیں او احمد نامی وشرنگی بچکیوں آئیے وتی چوکرائی کو تک احمد ارواح دا چو جنک کا سنگار کانت او معلم موسیٰ بری دیمانندیت بری آئیے دل بندہ سواریں ادھا جیلے تو کا ہم مزنی بیماری کہ بعضی مردمہ وتی واسطہ چوکرا داشتک یہ وطارہ چو جنکانی پیما سنگاراں و ہمانی دیما نندہ شپا کمبلانی تہا لنچاں ہمامہ ہفتاد مردم دیما یکجا روانت بلے رواج ہمیں وڑا جوڑ بودتا کہ کس مائنڈ نہ گوشی کسی گوشا مورے نوار ارچی کنا دمی گو ہاموشیا ہچنا گوشی کس کسی کارا کار ندارت اگن تئی گورا مشوق بود تو جیلے بادشاہ تئی ورگاں دگا کاراں تئی کاشیاں دگا شوداں پتو سروپ لیمبو کاراں تئی گوداں شوداں بزن تووتی کمبلانی سراچا پاتمیا تی دراہیں کارباں من یک دو روچا صوبانی سرا جست کنا کت گوڑا منا لہتین جواب ہرز دو دگا ڈائجسٹ چا پاکستانیانی گورا دست کپ من اردو افسانہ و اچھی کتاب وانا گھوں بنا کت داں وحد دیما برود من شاپ روچ یا وانا گایا تو یا نوشتہ کنا گایا تو بود کیدی وتی واسطہ کاپیو کتابانی واسطہ کارٹون ہم شرکنا ڈوڈ پچ گراں نانا ہاپانی تہا مہنا اخبار ارواح دکیت اخباراں زوراں آرت پر کنا پدا اشاگو ڈوڈاں لچینا وحدی اوشکباں ڈولداریں پوٹو جنا ڈوڈانی کانہا پر کنا قلم جاگا دپیے بند کنگے جاگا درست پر کنا ہر یک کے گورا انچے بکسی است کے گوں اتی دستان ڈوڈ کاغذ اخبار و نانو ہاپا گون جوڑ کو تک کیا آہنی گود قلم و کاغذ خط بزن وتی چیزا ماں کنا دیوالے ہی کشو آکشا وائر جتک کے قیدیانی ٹوالو گود رت کگاں بازیں قیدی ہاں مست کیا پوٹو شرکنا وڑ وڑے حقسکاری کنا بزن ہر یک کے وڑی نہ وڑیا وطارہ گیرو شکن تو گیرو شگیں پدا میں کوٹیا لہتے نوکیں قیدیات اشانی تہا یک سیاہ لکیں بچکیات نامی یوسف بنتیں دمی خدا بخشت مرچہ ماں ہمیں یک جائیں بزن مان عزیز نصیر یوسف بنتی و خدا بخش ورگا یک جا بودتے میں وحد بری گوزید تو بری اشتید بلے ما جہد کریں کہ وحدہ تیلانک بدیں بری گو سیم جمہ بری کسی تامداری گپانی گوشدارگا بری کتابی وانگو بری نوشتہ کنگا بری ما کریم لیب کنے بری دمنا و بری چکا بلے وحدیں کہ گوشے ہاٹی ماننیس گوشے پادے پرشتگاں گوشے وحدے جند مرتگو ما صحیح نہیں ہر یک کے دپاہت کہ رمضان حولی سرا جیلیانی ورگاں کمپنی جوڑ کا تو ورگ شار بند بلے کمپنی ورگاں چا ساری ورگ کے جیلیاں وقت جوڑ کو تگتا 1000 رندہ گہتے رہتا ہر دیکھیں ورگاں ورے دل گوشی تمائی سرے بجان کے جوڑے کو تگا عشقنگا دیوان ہمکما سنٹرل جیل جیلیانی واسطہ دنیا ذرہ بلے ہی مزنلاب دیوانہ بگردہ سینٹرل جیلا ذرہ کم کنا بند تو جیلیانی ورگ واسطہ ذرانی 4 کے ہم دست نہ کپی اگاں ورگانی واسطہ روچ 500 پیسہ پا جیلی ورگانی واسطہ بدیت گنجی رمضان ماہ روچاں سہورا 2 کول کو تگیں ہائک نارشت حضرت نوح زمانہ کے بانک لکھ دیا بلے ایشاں سرپت کہے بکاں و تمک ماں اشتران ڈگارا جانا تمہارا بانک لکھ کی کشید رمضان پیسر ہفتگی 4 رندہ مارا پروٹ دیگ بودتگ رمضانہ ہمیں ہوں بند بودتا پولیسانی لوگا ہمک بیگا شیرگی نا امبی نا کنچتی نا روگین گو کو پسانی تازہ ہی شیر سر بیت بلے مارا 7 سالی کرمی ہی نا دیا 10 کلو آپے تہا 10 دانگ لیبن مان کنا و مارا دیا وات ہم نزانا کہ چے تام کنا آپ نیان تو شیر رنگانا جنا شیرہ ہگا دمانیا ہیر بکن سربرا آپ و چیرہ شیر پیمے رنگ ظاہر بیت بلے شیر جن ظاہر نہ بیت احمد رگت نامی مردمیا امی شیر دروش میں آپ گونا تو قیدی پا قیدییں
کہ میں حالشیں معاشمہ ہمیں فکر کنیں کہ کمپنی شیرانی تہا آپ مان کنا بلے معاشمہ ردوار تک اصلہ کمپنی آپانی تہا شیر ماں کن تو مارا دیاں دو روچہ ساری من گو یک جیلی یا دب کپتوں کے ہندوستانیت دیرتے کے بندت میجر حلیل لوگا کاراہت میجر حلیل لوگے صاف کنگ درچکانی دلگوش دارگ گاڑیانی شودگو صاف کنگ و ورگ گرادگ ہمیشہ سراحت میجر حلیل لوگ ہوں پولیس کوارٹراہت کہ شرین رولدار بنگلائیت لوگانی دیما ڈولدارین درچکتاں من ہمیں ہندوستانی ہمراہ بتو میجر کلیل لوگا کارا شتوں من درچ کاپ داتاں تو آئیے گاڑی ششتاں پدا آئیے زمین کلونڈے تو پیماز کشتوں من آئیے کشانشتاں آیک سیاحلکیں بچکیات 22-23 سالی ورنائیت کہ پاسپورٹ کیسا 6 سال دیگ بودتگت گشتی منو 2 سالیں کے بنداں یہ درائیں سبزی من دستے وط کشتگاں نوکیا من تئی قومی بلوچیا سوچ داتا کہ زمین نہ چونتا کلوڑا چونت قدماں کنا چنچو سماتے دیاں بلے مرچاں ہی درائیں کارا من وط کنا گوڑا میجر حلیل بائدین کی طرح زود دیم بداں میجر حلیل ہگاں دست رست منا گیشتر داریت یا داشتاں پرچکے ہگاں من شوتاں آئیے نوکی مردمی وتی لوگے گرودارے واسطہ ہارگ لوٹیت وہ بود کان چونکہ من آئیے لوگے ذمہ واری زورتگ آئیے وڑ مکاں پدا میجر حلیلہ منی وڑیں بے پگاریں مالی دہکان نوکر کجا دست کپیت من صبح 7 بجا چا جیلا درکایاں و شپے 7 بجا پدا زندانہ رواں بود کنت نوکی مردم چون منی وڑا ترسو کے مبیت پدا ما دوئینہ بچکن دیت من گوشت ادا رحم و بزدگی باپ تا فکر کنگ ہم گناہ زانگ بیت اصلا ادا قانون جند نیست آئیے مسترین ثبوت من وطاں کہ من چے کتا گو چے واسطہ 2 سالہ زندانہ دیم دیگ بودتگاں پدا من جس کت مرچی ہی مزنے لوگا کس نگواہیت گشتی میجر حلیلے چوکوتی ماتے لوگا شتگاں میجر حلیلے یک مزنے لوگی حلخویرہ ہستیں مستری چوکی سلطان کابو سے لوگا کارائیں تو وڑ وڑیں گاڑی ہست یہ دوئیں گاڑیاں گندے یہ ہمائیے گا من گشت گڑا بگوشی کہ سزا ہاں کم کنائی نیت گشتی پا زر و مالا سیرے مردماں بلے پا دلا چمن غریب ترا یہ گا پم 100% راستے یہ ملک واہندہ ملک و بنائی تک بلے ملکی ساک بزگو وارا 21 کرناو ہے دے غریب وتی لوگاں بجلی مان کت نہ کنا ملک واہندے وتی ذاتی ہرچ امیچو بازیں کہ آگاں عش بکنے گوشاں گرے وتی اردلی کاردار ہما بچکا کے وتی لوگا کارداں اول آئیے لوگی دن کہ قیمتی 80,000 ریالہ بگردن لاکھ ریال بیت ہما چا دیم دیو کے بچکے سواری فراری لمبرگنیو پورش وڑیں گاڑیاں کہ ہر گاڑی قیمت 1,50,000 ریالہ بگردن 2 لاکھ ریال بیت پدا یک کی نہیں 15 بچکا گیش کارداں ملک عام مردمی کچکا چا گنتر کو تک ہر کجا کے روگی بیت ہاں روچا ہما بازار پیریں کسانے مردین جنین چوک نئے کسے وانگا روت نئے کسے کارا روت صحبہ بگردن شپا راہانی سرا پمشکا اشتاں کہ واجہ گوزیت زر دورتاں ہر کجا کے واجہ گوزیت واجہ چا وتی گاڑیا زر دور دیان کم تو واجہ ملکی چو کچکے وڑا واجہ گاڑیا پشتا تچان با توے واجہ ہمیں ذرہ کے شانک دیے ہمیں ذرہ بزرگ ملک اکنامکا گیش بکن انڈسٹری جوڑ بکن تاکہ ملک مردم کار بکن تو وتی ذمہ واریا بزان ما دوئینا دا دیرا ہمیں بن گپ سرا گپ کت وحدگا تیلاک دیگ بوتی من پا وحد تیلاک دیگا بہت دم نہ برتگت بلے وحدہ وتی زوراکیں بالات منی کمزوریں کوپگا ہیر کتگو من رواں بلے صحبتا نیم روچا سر کت نکاں چنچو دروشم منی دیما کیت روت ہو من اما جاگہا گوشے وحدے گل میہا گوں بستگا من زندگانا ہوں حیالانی دگا زندانیا بنداں ہر نیمگا چما شانک دیاں رنجو تاموریں گمانی کورچاتا مصیبتانی گورما من ہنچو بے وساں کہ نے من چرے تاموریاں چا گستا بود کنا نے گمانی کورچاتا چا درد کنا شب سرگب دیم پا صباح منزلہ او من گو روکی چما صباح ودارا پا ہمیں ہمیتا کنا کہ بلکہ گمانی شپا پت وشیانی صحب گو نوکی دروشمیا منا وشت کا بلے صحب کے تاموشیا گوں گزید نیمروچ وطا وط پا روزگار نیمگا تیلانک دیاں بیگا روزار دے رنگا گو ہوار بھی تو روزت شپے ہمبازاں روت ہنچو پتریت کے گندے کسانے چکی چا کسی ترسا تچان بھی بیت وتی ماتے کٹا برو چما کے کپسے تہے دیمے دیوالے اما ٹووالو گوداں سکاں
کہ سادی سرد رت کگا گوشے من ہوں مردمی نیا گوشے من ہوں انسانی نیا انچی ٹوالیا کسیا منا زندانے تہا کتا کو چمنا بیالے منا ہدا دگا چھونتا بند بوگی دگا چھونت رو چنچو چپی زندانہ گوازی نگیے یہ حساب گومن دارگ نبیت دریگتیں کسیا حال بگپتیں کہ کسے ای زندانہ بندیں فکر و حیالا کہ دم پساحت کوکنا چاہی زندانہ شہر و ڈیہا دور ای دنیا چا دور یک مزنی کمپانیا روت کہ ہودا نوہ سنگے بان چو ریل گاڑیا دراج دراجا اوشتاتگا پنچمی بانے تہا یک 28 سالی لاگریں جانینو گوتی یک 7 سالی جنکو یا او 2-5-6 سالی بچکواں ملورا نشتگو ہمیں جیڑی کہ ایشانی پیتو منی وشیانی زامن چدانچہ دور یا کنچی زندانیا بندیں کہ ہودے درو دیوال ہوں عذابی ہاماچ بند گڑا ہا آئیے چم دم پساحت دیم پدی میں مزنے دروازگا رواں آئیے ہی ہم سما نئے کہ چمانے ہر سے دستے نوک بونگیچ کتگیں دوچی پشکا شودگا ہاں ہمیں پکر کن تو گریت کہ بارے مان ہی نوکی پشکا زندگی یا گورا کو تو آئیے دیما نشت کانا کہ نا گام دم پساحت پا ہمائیے چست با وپساں چما واب حرام بات فکر گو وسواساں بھی گواہیں وسے جند بھی وسے بری بری نوکی مردمی کے زندہ نکید گوڑا دلگشید بروگو ہمائیہ گپتران بکا پدا دلگشید اننا مرو بلکہ آوش نبید بودکن تا یوکیا وتی بابتا وتی گانی بابتا پکر کنگ لوٹید آئیہ بل گوتا دلگوشیں باری ہاگوں کئی حیالا ای دیوال جامان چو نشتاک گندے بلبلی شائنی ترسا چو زکوریت بلے بری بری کے سر جلالیہ کپیت او چم مجید تاجہ گندہ کہ 25 سالے سے زائر استاک وہی 28 سالی جوانا دگا 24 سال ہنگت جلالیہ تہا گوازی نگییں گوڑا منوتی گماچا گوشے بیال با 24 سالے حیال ہاگا گو منی جان لرزگی زورید گوڑا مجید تاجے جند آئیے ودار کنو کانی 6 حال بیت 24 سالہ پاد وہ ہمروز جند کائنات سرجمی نظام بدل بیت آو حدہ کے جوان درکیت گوڑا پیر مردی دروشما بیت دیم چل سر کوٹ ریشو بروت اسپیت جند کومپ زانا ہدا ہوتی تکلی کمی زندانے تہے واسطہ جوڑ کو تک کہ منی وڑی مسافر بیاہن تو آئیے بیچارن تو افسوس بکنا بلے ہائیے جند پدا دل منا چو ماتیا سہڈینت کہ تیوہ 2 سالا بلے تاجو ہائیے وڑی جوان کہ عمر گیشتری بہرا ہمیں زندانہ گوازینا پدا مناوتی بہتے سرا وشی بیت چم ہمیں امیتا برزی ٹیوب لائٹ سک بند کہ منی زندگی میں یک روچے ہمیشہ ڈولا روجنا بیت زندگی یک کاغدی بوتیں او من کلمے گوڑا بلکیں کلمکاری دستاگوں کی روشک بیتا تھا یا زندگی یک روجنی بوتیں ہو من آئیے روجنائی بلے زندگی یک ناولی او ما انسان آئیے کردارانی وتی کارباں یکی دروشما پیش دارگ نواں پمش کا کسی کردار کو کندگاں گوزی تو کسی چکاسو ہزابیاں گو من ہنچو دانا کہ کندو کی دروشم تہا چگریت پرچہ کے ہچ انسان بیگم نبیت بری بری منی جند کو پچی چما اچھے واب کندیت کہ شیک چلیے واب ہوں پشلبا من حیال کنا شپے نیما من پادانیہ پیدا کرنا ٹرک کے اشتا تک ڈرائیوری میں رگیے ڈرائیور گومن گشت کے ٹرک کے پوشچا ذرہ سرنولیں من میں رگیوں من دگا حزیزی نیست بزور ہی درست تیاں من ٹرکا لوگا کارا سائے کوٹی چا ذرہ سرما سر بیت من ہنچی لوگی بنداں کہ چو وائٹ ہاؤس مستر و ڈولدار تریں من وتی واسطہ وڑی گاڑی زوراں ہزارانی نوکرداراں کاروبار کنا من دنیا شرطری مردما من سرجمی دنیا نامدار با من دنیا نظام بدل کنا دنیا یک ملک کنا یک ذر دنیا شنک کنا دنیا نام ناصر باد کنا دنیا یکی صدر من با کلی دنیا منی حکم سرا حلیت زیر سرا منی حق سبیت بلے چدو دیم گوشی زندگی تام مان نبیت واحق مکمل با لوٹ سرجم با چدو دیم زندگی بیمانہ حق وزید پمش کا پدا دل گوشید من وتی امیشی وشا نلوٹا انچو زارو مال کہ منی حیالا چدو دیمے رواگا محلا زندگی سفر شر و حراب گوزید شر حراب بیت تو حراب شر دنیا ہمیں رنگا کے گوزگائیں ہمیں نظام پر دنیا شر رہیں پمش کا آئیے جوڑ کنو کا ہمیں ور جوڑ کو تک چونیا من وتی گام شرریہ چا حرابی نیمگا گیشتر ہیر کو تگا تیسرا مردموتی چم نس کو تگا و منی سرا باور کو تک بلے مرچہ ہر یک کی چم منی سائے گا دور تچیت
ساریہ ہریہ کے وش بودتا کہ من گو آئیے گپے بکنا بلے مرچا کس وش نائیں کہ سالا چا رند ہم منا دورا بگن دی یہ تہنا منی قصہ منی زندگی نئے دنیا چشی قصہ باز ہیں بلے من گشا راست و شریں قصہ ہمائیں کے نوکیں گپی بھی بیت بقول منظور بسم اللہ ہر دیں کے تو گندے بازار دروائیں مردم یک نیمگا تچانو روانہ گوڑا تو ہما نیمگا برو کے مردم پیدا کا یہ گپا بسم اللہ راست گشید ہر مردم کے ہما نیمگا روگا بیت دمان یا پتر ہر یک کے حال داں بلے ہاں نیمگا کہ ہمیں مردم پیدا کا آہانی روگا پد اود حالا ایو کا توزانت کنے ہمیشہ نوکیں حیال نوکیں چیز گشا بیا یک دمانی شمارائی جیلا پیش دارا بیچارے خدای اشرف المخلوقات چون وتی کتگی کارانی سرا وشن نصیر و حزیزہ بیچارت وتی کمبلانی سرا نشتگا مشوکے گپا ہاں نصیر وتی کمبلان چارگو عزیزہ جستائیں کہ منی سر چیرا تئی مشو کیر بودتگاں بلے گندگ نبوگاں ہاں او منا خدا بخش سر شکیں عزیزہ ہوں نصیر گب باور بوگائیں او خدا بخشا الوت دروشما زاہوبت دیا گائیں نصیر و عزیز سنگتاں بلے شما گپے زانے دمانیہ پیسر منی جندے چما نصیر دیست کہ وتی سر چیرے مشوکاں وتی لاکا کنگاہت الامر نام حربیہ ترما سے گونی ہمامہ شودگائیں تھی خدا بخش کو یوسف بنتیا دمنا لہبا ہاں بلے باپشتا عزیز آیا زاہوبت دیا گائیں ہمیشہ زندگی ہر یک کے وشیں اگاں عزیز زندہ نے بدلا ملک بادشاہ بودتیں آ ملک مردمانی حال چون بودتگت اگر نصیر آئیے وزیر بودتیں گوڑا منی حیالا اود مردمہ کورچاتا دور کو تگت آزادیو آجوی شریں چیزی وشیں لذتی بلے آکے آزاتا آچا آزادی لذتا زبہرا اسی لذتا مائے وڑیں بزانت کہ زندانہ باندیں بلے زندان مردم نصیبہ مباد تو وتی گنی چارگا تلوسے آہنی آلہ سرپد نبے من واب گنداں کہ من گو وتی سنگت نظیر آصف سید صدف و نظیر رازیہ کو کوئے سرا نشتگا میں دیما بوتلے شراب 4 گلاس ترما سے سردیں ہاپ سگریٹ و لائٹر منی دیم جہلگے نیمگاہیں نظیر آصف منی دیم پدیما نشتگ یک کشیہ سید صدفیو سید صدف دیما نظیر رازی نشتگ منی چم جہلگا کچک کیا سکاں کہ کچک کوئے سرا سرکپگو میں گورا پیدا کے پدا کچک میں نزدیک کا ہاتھ کو منا روک روکا چارگاہیں پدا کچک تران بود منی پشتا ہاتھ کشتات آسپا گشت چوکت تی پشتا کچک کے اشتا تک حیال کن ترا موارد کچک کا منی پشکے کالار گب تو پشتا کنزد من کے پادت کو کچک کا منی کالار دیم داد من وتی دیم گو کچک کا کود کچک 4-5 گام پشتو کائی شد من کے وتی گام تچ کو تا اما یہ نیمگا 2 گام جت کچک کا وتی دیم تر رہیں تو روگا بود من آئیے پشتا روان بود تو منی سنگت سید صدپا من توار کود کہ مرو تر واتر کا من چک کی جات بلے اشتگا نوشتا تو پدا منی امراہا وتی دیمے چیز چسکوتن تو تت کو شتا من کچک کے ہمراہیے شتوں کچک راستے نیمگا تارت جہلگا ہیر کب تو شیپ یا گرام بود من آئیے پشتا گونا تو ہاں اموک 5-6 گاما پر چک جنانو منا چارگا حد کچک وتی گام ترند کو تا من ہوں امائیے وڑا ترند روگا بود تو آ کہیریے چیرا ات کو اشتاد کہ مردمیا اسپیتے گودی پیردا تگا تو دل پا لاپ وپ تگت من کے مردک چارت تا زانت کے مرتگ من آئیے دروشم چارت دا دیرا حیران بودتوں کہ ہی و منی جندیں کے مرتگاں کچک کا وتی دا پازمانا کو تلا سکی جتو شد من چا وابا جہسران دا گنداں دروائیں کیدی واباں ایو کا راشد راڈار نشتک چمے منا سکاں فکریا کپتاں کہ ہی وابے مانا چی بیت کچک منی گورا چیا ہت منی امراہا منا چیا دیم داد کچک کا منی جون منا چیا پیش داشت کچک کا دا پازمانا کو تو چیا ہلا ست بلے نئے منا وابے مانا زانگا ہت نئے کے اشیے بابتا زانت کہ چو چیا بوگا ہت من چونا یہ شیپے تہا کہیرے چیرا مرتگا منی جندہ حوالا واب نائد بلے اگا وابساں گوڑا ہنچیں واب گنداں نی منی حیالیں کہ دا ترا واب نائد اجبر گندلانی سرا مرو کہ ترا وڑ وڑیں حیال ہنگر کنا زندہ نے بابتا بلبلا انسانا درستاں چا گیشتر زانتکاری ہست روانے پا بلوچی وش شعر و شاعری یا آزما کو نوشتہ
گوشدار گو چارگے واسطہ چینل ہلم سبسکرائب بکنے